اے موٹر سائیکل نی کہ صورتحال ہے، تکی کنو۔ اے کچھ حالات ہوئی گئے جی، موٹر سائیکل ننگا منگا کری اڑیا نے، لیکن تیار ہوسی، پھر مکمل تیار کری۔ اے جی جینوئن ٹینکی ٹاپے لانے تو بعد چیک کری تے بھائی کہ تساں کی جینوئن ٹھیک لگا سی۔ ہن جی اے سوغات حلیم صاحب نی، اے دینا کنڈور۔ تے ہن اتھے جلنے آں، تساں کی اتھے نے ویوز چیک کرانے آں۔ تے پھر اگے جلساں دوستاں کی ملنے واسطے۔ السلام علیکم دوستو، امید کرنا کہ سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھے بھی ہوسو تے خوش باش ہوسو۔ اج نا ولاگ اساں کرنے جی شروع۔ تے اج تساں کی دسنا چلاں کہ ڈڈیال آزاد کشمیر وچ اک ستواں لنگر نا انتظام کیتا گیا، جڑا غریباں، مسکیناں، مسافراں واسطے ڈڈیال آزاد کشمیر پرانے بلدیہ نے دفتر کول اتھے انتظام کیتا گیا، جتھے جتنے بھی مسافر حضرات ہیں انہاں کی کھانا فری آف کاسٹ دتا جاسی، جڑا تقریباً ہر ٹائم جاری رہسی کھانا، مطلب صبح تو شروع ہوسی، اور اس طرح شامی نے بھی دینے، اس نے بارے میں نہیں پتا، لیکن یہ اتھے جائی تے پتہ لگی سکنا۔ او بھی انشاءاللہ نیکسٹ ولاگ وچ جاساں اتھے، تے تساں کی اتھے نے معاملات دساں کہ کیا تے کیڑے بندے شروع کیتے آ۔ لیکن بہت اچھا اقدام آ، مہنگائی نے اس دور وچ جا غریب مسکین ڈڈیال نے انہاں واسطے انتظام کیتا گیا، ماشاءاللہ زبردست۔ تے ہن ساریاں تو پہلے جاساں، اے تکی سکنے ہو موٹر سائیکل نے ٹینکی ٹاپے میں اتھے چاہے ساڑے گھرے نے سامنے پار ہی مکینکاں نی دکان، اتھے اس کی کھڑساں چھوڑساں، پھر موٹر سائیکل کھڑساں، ٹینکی ٹاپے جڑے اس نے اوریجنل رکھواساں۔ اس تو بعد جلساں ڈڈیال، کچھ فرمائشاں ہیاں لوکاں نیاں وی پوریاں کرنیاں۔ تے تساں رہے ساڑے نال نال ہی۔ تے باقی اے چیک کری سکنے ہو۔ کدھر بیٹھے ہو؟ رکشے نا ڈرائیور کدھر آ؟ کلے ہی بیٹھے ہو؟ ہیں؟ تے تساں کدھر جلے ہو کلیاں بھائی تے؟ ڈرائیور آنا اچھنا ہے۔ ڈرائیور ہی کھڑسو کدھر؟ بازار ہے۔ بازار جائی رہے ہو؟ جاؤ جاؤ، چھکو کمے کی پھر۔ اج پتہ نہیں قسمت ماڑی ہے یا کیا، جتھے جاؤ دکان بند ہی ہونی ہے۔ ہن اتھے آئی چکے ہیں، ویٹ کرنے ہیں بھائی ہوراں نا۔ اچھن، چاچا آنے کہ نکی کی لانے تے گھر گیا کہ سکول نوں چھٹی نا ٹائم ہوئی گیا، تے ہن اچھن واپس، تے پھر اتھوں ٹینکی ٹاپے چینج کرانے ہیں، پھر سروس سروس کرائی تے چمکائی چمکوئی تے پھر جلنے ڈڈیال آلے پاسے۔ ادھا گھنٹہ کھلائی کھلائی تے پھر کوئی ٹیلیفون ماریا یار، کوئی حیا کریا کر رہا۔ اے جی ساڑے نال موجود ہے ساڑے بڑے پیارے چاچا، سناؤ صحت طبیعت کیسی ہے؟ اللہ نا شکر ہے جی، ٹھیک ٹھاک۔ تے کیسا جائی رہیا کم کاج دیگا نا اج کل؟ بس الحمدللہ ٹھیک ہی ہے، گزارا ہونا پیا۔ تے پٹرول نی وجہ تو کوئی ریٹ بھی ودھے یا کونی؟ اجے فی الحال کوئی نہیں ودھے، پر ودھانے پیسن۔ کیا کوئی ریٹ چلی رہیا ویسے چاولاں نی دیگا انہاں نا دوئی نا؟ چاول جڑے نا، چنے والے جڑے او 7000 روپیہ تے مٹھے جڑے 9000 روپیہ۔ ٹھیک ہے، جڑا دوا شادیاں والا کم ہونا کوئی پر ہیڈ والا نظام، او کیسے؟ پر ہیڈ جڑا نا 1200، 1300، او مختلف 1800 تک آ۔ 1800 تو مطلب جتنی زیادہ چیزاں کرنے جاسو اتنا پر ہیڈ ودھنا جاسی۔ ودھنا جاسی۔ صحیح ہوئی گیا۔ ہن بھائی ہوراں کی فون کیتا سی، بلائی گھندے نے، تے ہن جلنے نے کہ دسنے آں کم، کیونکہ کافی انتظار کرایا۔ انہیں لوڑی لوڑی کڈنا پینا نا۔ ہاں۔ اس نی ٹیوننگ۔ استاد ہیں نا بڑے جی۔ اللہ، یہ بڑے استاد صاحب ہے۔ استاد جی، ہن تساں اس نی ٹینکی ٹاپے بھی اوریجنل رکھنے تے نال ٹیوننگ بھی کرنی۔ ہاں۔ ہن کوئی ٹیوننگ کرانی تے پھر چیک کرانے ہیں موٹر سائیکل نی کہ کیا صورتحال ہے، تکی کنو۔ اے صورتحال ہی اس نی ہن۔ اس تو بعد چینج کرنے تو بعد دساں کہ پھر کی ہے جا بننا۔ دکان کوئی لبھے نا روڈ اپر، پھر نظام ٹھیک، وہ کتھا دینے نے۔ کچھ حالات ہوئی گئے جی، موٹر سائیکل ننگا منگا کری اڑیا نے، لیکن تیار ہوسی، پھر تساں مکمل تیار کری دساں۔ ہلے ٹینکی ٹاپا جا ریڈی کرنا، ٹیوننگ ہونی ہے، مکمل تیار ہوسی۔ فی الحال تجربہ کری رہے اس وچوں پٹرول کڈنا اس وچ ٹینکی چوں باہر۔ یہ جی مکینک اپنا ساجد صاحب ہے تے انہاں کولوں کم کوئی صحیح نہیں ہونا، انہاں کی بانا سمجھانا پینا کہ کم اس طرح نہیں، اس طرح کرو۔ چاچا نال رکھے ہوئے نا جی سمجھانے واسطے، بڑے بندے نا کیا فائدہ پھر؟ انہاں کی سمجھاؤ نا، نا تے کم صحیح نہیں ہونا جی، کیا کریے؟ حال ہے جی موٹر سائیکل نی، ہن ٹینکی ٹاپے چینج کرائے، تکی سکنے سو کہ اے لک دتی ہے، ہن توانے شوانے اس کی، تے توانے تو بعد پھر دسنے آں کہ کوئی چینجز تساں کی لگنی ہے یا کونی، کمنٹ کری تے بایا اساں کی۔ یہ جی جینوئن ٹینکی ٹاپے لانے تو بعد چیک کری تے بایا کہ تساں کی جینوئن ٹھیک لگا سی یا تساں پہلا رنگ سی کالا، او پسند سی۔ ہن جی اے سوغات حلیم صاحب نی، اے دینے جانے دوستاں کنے کار ہو جلے انگلینڈ، اس کی ملساں تے راہ جانے تساں کی وزٹ کراساں جناب، ایک بہت ہی خوبصورت علاقہ ہے جس علاقے کی ہے جنا کنڈور۔ تے ہن اتھے جلنے آں، تساں کی اتھے نے ویوز چیک کرانے آں۔ تے پھر اگے جلساں دوستاں کی ملنے واسطے۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی دیر کوٹ تولی پیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ رب سوہنے حسین دی، رب سوہنے حسین دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ سچ اے شکیل اساں، سچ اے شکیل اساں پیار دے سفیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سنگیو، پہنچی ہیں جناب انکر اجمل بھائی نے کار، کیونکہ اجمل صاحب جائی رہے، اج انگلینڈ روانہ ہوئی رہے، تے انہاں کی ملاقات کرنی سی، نال علیم صاحب نی اے سوغات سی اے انہاں۔ باقی چیک کری سکنے اتھے نا ماحول قسمے بڑا زبردست پرسکون ماحول آ، بالکل شانت پنڈاں والا ماحول۔ جی سنگیو، تساں انجوائے کیتے ہوسن جناب کنڈور نے ویوز۔ اس تو بعد جیسا کہ تساں دسیا سی اجمل کی ملنے اتھا جانا پیا انہاں نے گھراں نے باہر، اساں تاں ہن اندر گئے آں۔ لہذا تساں ویوز انجوائے کیتے ہوسن، اس تو بعد انہاں نال ملاقات ہوئی ہے۔ سارے بندے جائی رہے واپس ہن دبو دب اپنے اپنے کماں کی۔ تے ہن ساڑے واسطے وی دعا کرو، کوئی اساں وی کم چھکاں کسے پاسے نکلیے۔ تے ہن ولاگنگ نا کم وی سلسلہ وی جاری ہے، ساری آ۔ اس تو بعد اے بھائی ہورے ساڑے ماشاءاللہ، کیا حال ہے؟ سیٹ ہو؟ صحتاں طبیعتاں؟ ٹھیک ہو؟ اللہ نا کرم، ٹھیک ٹھاک۔ اجمل صاحب تے ٹنگن گئے، اگے انہاں نی واری ہے ہن۔ تے باقی یہ ہے کہ ہن انجوائے کرو ویوز، تے باقی گلاں ہن پھر اگلے ولاگ وچ ہی ہوسن۔ اجمل صاحب تے سناؤ، کیا حال ہے؟ صحت طبیعت کیسی ہے ماڑا بھرا؟ بولن ہوسی ماڑا بھرا، اج نہیں بولن ہوسی تے پھر کدوں بولن ہوسی؟ جی۔ اج ساڑے نال بچھڑی تے تساں جائی رہے ہو، اج نہ بولسو تے کدھر جاسو؟ ہاں، یہ تے گل صحیح۔ ماشاءاللہ جی، اج اے روانہ ہوئی رہے انگلینڈ واسطے سٹڈی ویزے پر، تے اللہ انہاں کی کامیاب کرے۔ تے سناؤ، اتھوں جانے وا کیسا لگی رہیا اپنا ملک چھوڑی تے؟ بڑا عجیب جہا فیل ہونا پیا۔ تے الفاظ نہیں ماڑے کول، میں مزید کیا باں۔ چلو، چلو جی، اللہ انہاں کی کامیاب کرے۔ تھوڑے کیمرے کولوں شرمانے وی ہیں ماشاءاللہ۔ تے نال شادی نی مبارک ہوئے تساں کی۔ پہلے تے آن کیمرہ میں کون دتی سی، ہن جنہاں دوستاں کی نہیں پتہ ہے، انہاں کی وی لگی سی پتہ۔ ہاں، بالکل۔ باقی اے جائی رہے جی، دعا کرے اللہ انہاں کی کامیاب کرے تے اتھے ویلکم کرے چنگی انہاں نی۔ تے باقی ہن جلنے اساں گھر آلے پاسے۔ امید کرنا اج تساں کی ولاگ پسند آیا ہوسی۔ اللہ نے حوالے۔